اتي مزا ئي مزا. الله تعالي جنتن کي فرمائيندو ولڪم فيها ما تشتهي انفسڪم دنيا ۾ توهان منهنجي مرضي تي هليو، اڄ جيئن توهان جي مرضي هوندي مان رب توهان جي مرضي تي هلندس. نبي سائين فرمايو، سائين جن ته جنت ڏسي آهي. پاڻ فرمايو، مان جنت ۾ هڪڙو ياقوت جو گهوڙو ڏٺم، جنهن جا سنج به سون جا، گهوڙي جا نال به سون جا، رڪيب به سون جا. فرمايو، الله تعالي هر جنتي کي اهو ياقوت جو گهوڙو ڏيندو، جٿي ان جي نظر پئي پئي اتي ان جي وک پئي پئي. سڀ چئو سبحان الله. فرمايو، مان جنت ۾ جيڪي عام روڊ ۽ رستا ڏٺا، اتي جيڪي عام پٿر هيا، اهي جواهر لعل ۽ موتي جا پٿر ها. هي جيڪي روڊن تي پٿر آهن، ڪوٽ ڏجي مون کڻي ٿا اچن. اهي عام پٿر به جواهر لعل ۽ موتي جا پٿر ها. جنت جي رستي تي جيڪڏهن ڪير هلي، ڪنهن جي سواري هلي، منهنجي نبي فرمايو، جيڪا دز ڌوڙ ۽ مٽي هئي، اها دز ڌوڙ مٽي نه هئي، جيڪو هلي پيو ته رڳو مشڪ ۽ عنبر جي هٻڪار پئي اڏامي. سڀ چئو سبحان الله. ڪن جي ته جنت نبي سائين ڏسي آيا محلات. جيئن حضرت عمر کي فرمايو ادا عمر معراج واري رات مون کي هڪڙو محل ڏيکاريو ويو جنهن جي سر سون جي سر چانديء جي گارو مشڪ ۽ عنبر جو. فرمايو نظر کٽي پئي وڃي پر محل نه پيو کٽي. مان پڇا ڪيم هي ڪنهن جو محل آ؟ مون کي چيائون ته هي توهان جي يار حضرت عمر جو محل آ. پاڻ فرمايو ادا عمر منهنجي دل چوي پئي ته مان وڃان تنهنجو محل ڏسي اچان پر ذڪرت غيرتک تنهنجي غيرت مون کي ياد اچي وئي ته عمر منهنجو غيرتي پٽ آ مان ان جي گهر ۾ بنا اجازت جي ڪيئن وڃان. حضرت عمر جي اکين ۾ پاڻي اچي ويو فيڪ اغار منهنجا محبوب منهنجا ٻچا منهنجون نياڻيون منهنجو ابو امان توهان جي قدمن تان قربان توهان ته منهنجي گهر جا ڀاتي آهيو منهنجا سائين آهيو وڃو ها ڏسي اچو ها منهنجو گهر. فرمايو عمر منهنجي دل چوي پئي ته مان وڃان پر ذڪرت غيرتک تنهنجي غيرت مون کي ياد اچي وئي. ته عمر منهنجو غيرتي پٽ آ، ان جون حورون اتي ويٺيون هونديون، مان بنا اجازت جي غيرت واري پٽ جي گهر ۾. سو سڀني مصيبتن جو حل اتي آ جنت ۾. دعا ڪيو الله تعالي اسان کي اتي پهچائي.